اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 5 تنوین پارٹ 1۔ میم دو زبر من، میم دو زبر من، میم دو زیر من، میم دو زیر من، میم دو پیش من، میم دو پیش من، من من، من من، من۔ من، با دو زبر الف بن، با دو زبر الف بن، با دو زیر بن، با دو زیر بن، با دو پیش بن، با دو پیش دن، بن بن، بن بن، بن۔ بن، واو دو زبر ون، واو دو زبر ون، واو دو زیر ون، واو دو زیر ون، واو دو پیش ون، واو دو پیش ون، ون ون، ون ون، ون۔ ون، فا دو زبر الف فن، فا دو زبر الف فن، فا دو زیر فن، فا دو زیر فن، فا دو پیش فن، فا دو پیش فن، فن فن، فن فن، فن۔ فن، سا دو زبر الف سن، سا دو زبر الف سن، سا دو زیر سن، سا دو زیر سین، سا دو پیش سن، سا دو پیش سن، سن سن، سن سین، سن۔ سن، زال دو زبر زن، زال دو زبر زن، زال دو زیر زن، زال دو زیر زین، زال دو پیش زن، زال دو پیش زن، زن زن، زن زین، زن۔ زن، ضا دو زبر الف زن، زا دو زبر الف زن، ضا دو زیر زن، زا دو زیر زین، ضا دو پیش زن، زا دو پیش زن، زن زن، زن زین، زن۔ زن، زا دو زبر الف زن، زا دو زبر الف زن، زا دو زیر زن، زا دو زیر زین، زا دو پیش زن، زا دو پیش زن، زن زن، زن زین، زن۔ زن، سین دو زبر الف سن، سین دو زبر الف سن، سین دو زیر سن، سین دو زیر سین، سین دو پیش سن، سین دو پیش سن، سن سن، سن سین، سن۔ سن، صاد دو زبر الف سن، صاد دو زبر الف سن، صاد دو زیر سن، صاد دو زیر سین، صاد دو پیش سن، صاد دو پیش سن، سن سن، سن سین، سن۔ سن، تا دو زبر تن، تا دو زبر تن، تا دو زیر تن، تا دو زیر تین، تا دو پیش تن، تا دو پیش تن، تن تن، تن تین، تن۔ تن، دال دو زبر دن، دال دو زبر دن، دال دو زیر دن، دال دو زیر دین، دال دو پیش دن، دال دو پیش دن، دن دن، دن دین، دن۔ دن،